خلیوہ خڑینک ہوغوا اونا متکن ہنکینا، خلیوہ خڑینک ہوغوا اونا متکن ہنکینا۔ یات کپک او پری دیوانہ ءِ تینا، خلیوہ خڑینک ہوغوا اونا متکن ہنکینا، خلیوہ خڑینک ہوغوا اونا متکن ہنکینا۔ بنس کریم بخش جان ساسولی، جنید احمد، محمد حسنی، ظفر جان ساسولی اور غلام رسول جان تینا شاعری ٹی انت لکھانے۔ است کنے مجبور کیک زور اٹ خواہک نے، بر نی پدا او پری دا دور اٹ خواہک نے۔ است کنے مجبور کیک زور اٹ خواہک نے، بر نی پدا او پری دا دور اٹ خواہک نے۔ یات کپک او پری دیوانہ ءِ تینا، خلیوہ خڑینک ہوغوا اونا متکن ہنکینا، خلیوہ خڑینک ہوغوا اونا متکن ہنکینا۔ خوش است نا ہمگام تو بپارہ استانا، یاد کرک نی دیخہ میرات مستنا۔ 5 سال آن بڑزائے ہنانس کنا دوتان، ہندن ہناس او صنم دنکہ کس کائے دنیا غان۔ یات کپک او پری دیوانہ ءِ تینا، خلیوہ خڑینک ہوغوا اونا متکن ہنکینا، خلیوہ خڑینک ہوغوا اونا متکن ہنکینا۔ ارے ٹکرو گوگو دی نا پیغام کن، راستی کو دعا کنا لکھو کرے نا پن۔ ارے ٹکرو گوگو دی نا پیغام کن، راستی کو دعا کنا لکھو کرے نا پن۔ یات کپک او پری دیوانہ ءِ تینا، خلیوہ خڑینک ہوغوا اونا متکن ہنکینا، خلیوہ خڑینک ہوغوا اونا متکن ہنکینا۔ غلام رسول خنتا تخیوہ یادگار تے ای نا۔ ہوغیوہ ای خلیوہ خڑینک تمپک ہچ سما، غلام رسول ای خنتا تخیوہ یادگار تینا۔ یاد کپک او پری دیوانہ ءِ تینا، خلیوہ خڑینک ہوغیوہ اونا متکن ہنکینا، خلیوہ خڑینک ہوغیوہ اونا متکن ہنکینا۔ او سمل داسا تینا بس کرک کونے، جوان چاوہ ہوش نا داسا پین اسے تونے۔ اف ضرورت نا نی کنکہ مہر کپا، نے کشانٹ استان، استا کنے اتپا۔ دا شاعری لکھانے خاران تازینہ غان دل جان پردیسی۔ نی اریس دھوکاس جوان چاوہ نے سنگت، ای مسنٹ بھاز خوار نا مطلبی رند اٹ۔ است ٹی پین تو باٹی نی پھل کنتو، نی بے وفا سے اس سمو قاتل خنتو۔ او سمل داسا تینا بس کرا کونے، جوان چاوہ ہوش نا داسا پین اسے تونے۔ اف ضرورت نا نی کنکہ مہر کپا، نے کشانٹ استان، استان کنے تینا دے۔ نے کشانٹ استان، استان کنے تینا دے۔ ال کنا رندے نا رند الانوٹ، نا رند ٹی مالو ای بھاز اوغانوٹ۔ تتویس تینا نی قدر قیمت تے، نے کہ مہر کریٹا بھاز مغرور مسوس بتے۔ او سمل داسا تینا بس کرا کونے، جوان چاوہ ہوش نا داسا پین اسے تونے۔ اف ضرورت نا نی کنکہ مہر کپا، نے کشانٹ استان، استان کنے تینا دے۔ نے کشانٹ استان، استان کنے تینا دے۔ اگہ نی خناس پین اسے ننے ہم مرو اللہ سے ملو کنے سمل، نی آن جوانو اسہ دوست خواس۔ اگہ نی خناس پین اسے ننے ہم مرو اللہ سے ملو کنے سمل، نی آن جوانو اسہ دوست خواس۔ او سمل داسا تینا بس کراک فونے، جوان چاوہ ہوش نا داسا پین اسے تونے۔ اف ضرورت نا نی کنکہ مہر کپا، نے کشانوٹ استان، استان کنے تینا دے۔ نے کشانوٹ استان، استان کنے تینا دے۔ نا اسٹ دین جان نن مسٹ پردیسی، داسہ نا خناٹ کڑداتے نی ارس لالچی۔ نا اسٹ دین جان نن مسٹ پردیسی، داسہ نا خناٹ کڑداتے نی ارس لالچی۔ او سمل داسا تینا بس کراک فونے، جوان چاوہ ہوش نا داسا پین اسے تونے۔ اف ضرورت نا نی کنکہ مہر کپا، نے کشانوٹ استان۔